سلام سلام أحوات كما يحديركم كما لكم دحنا دخم الحمد لله لومونكم تلمودوز محاورو ميديا أزرارو تزخون قدات كنرينا كموجون نعخون كزناقعن كهدسن زخول فيديوهات تزجاجيهم النيو ኢትዮጵያ በሰላማዊ መንገድ የቀይ ባህርን አክሰስ የማድረግ ፍላጎቷን በዝርዝር ተወያይተናል። ይህ ሰው ስንቶቻችሁ ናችሁ የምታውቁት? ሙሴ ሰለሞን ተብሎ ይጠራል። 2 ቲክቶክ አዋርድ ያሸነፈ ጀግና the first time was so nice I had to do it twice በማለት የሚታወቀው ወንድማችን እንግዲህ አሁን አዲስ አናውንስመንት ይዤለት መጥቻለሁ። እንደምታውቁት ሙሴ ሰለሞን በዚህ ዓመት በጣም ትልቅ ፈተና አሳልፏል። የሰራሕቲ ማለት እዩ ናየኖ ክብሪ ተትልያ ነይሩ ልናዓቀይ መሽ ኸዲና ጋቢ ኸዲና ትክክለኛ ጽቡቅ ሓድሽ ዝኾነ ክዳን ኸዲና ስታይል ማለት ታይስ ጥዑይ ነገር ጋብዝና ለትብዮ ጥዑይ ነገር ዳርረስቶ ዳዶር ሁሉ ኦሲት አሃ ቪዲዮ ሰርሕ ተደረኩም በይ ኸዲላ ዳስ ወይ ታይፕ ክሌት ይልፍየር ተናለት ዳስ ዋላ ተወርወርካ አክቱም እሺ እዚያሙን ካሎቶሙን ክንሪና ሰናይ ምክትታል እሺ سلام سلام كورات تخاتلتنا انكوع بدحن متصخونو زي فورو زغونه channel استقدم فيديو بجمرنا نزا channelنا حدش تزخونكم سبات سبسكرايب شير لايك بمغوار دغافكم يفلينا ليتس جو ايتزحلا حبانه دادي شر بولو زي فيديو زي قديمو زبصحكم اننا قدس ارسيما زحسبكم كله تفصملكم عب تخدو كله قدس ارسيما تكتلكم كاب عنقفات كله تمحركم عب سدات زلكم سداتكم حصيرا ناب عدكم مربتكم بسلام تملسكم يخونلنا يغرلنا تولو اب كومنت امين نالكم صحف زي فيديو زي لاوت فوتي وسبات شير لاغبركم 6 غيزه كوبلينك غورو استي فتوتي قدس ارسيما زخونكم كلكم كومنت امين نالكم أيخي كحلف يوناغا بمن؟ بمول نجا اسكع معزي بمول نجا قولنا اسكع معزيو أنت تقبل لخف تقول تسائلك حماتي واي تقبل لخف تقول ديفك جزاك يا بوزنا صوعو خنيره نعم قلت فرد رئيلك اللخو حماتي واي كيف تقبل لخب دقول ديفك بس برع يخنما اسقوعك كوينيره كيف كاني تزمر اخنا نقولما نويحتني بزا حط 4 قيرا لي اندي تشلال اندي واي تندق اخدان غير كاين سنوحن حصار دالك سايس تقبرله ام دبيرات اندي خير قبريه خور الناس حصار يطبط يلوني اي زودي حصرت نوحت ما كلن دق هوانجه هوان كون واحد حيره حصار تتخون يراغن صبوق نكون نيرنا هوان نوحت حصرت منع خنتا يقبرلك هو حماتي عشادخي هوان حصرت تخون يراما نتسولت اينركوتل نيرنا حز كلنا اغند تخون يرنا سلازي بويكا يترغبيصا بيت زحت زي انا ملسا مالتي شلمات نيو اكو سلام ده دحنا نكون سواي نيرم حدا غزانا خدس ابز غزا كن تحت 18 عامت متى يفقدي سم كن ودم حزماتهم همي لماتهم كايس ربع على خوني خير زادامو انداي نالات كن بعد سلطان كون خليبو تقول لي سرعه تغري بعد سلطان بعد سلطان هوني مكر خلي عدلككمو يتتحازنا كواي حلفي بيت زحت زي انا ملسا مالتي شلمات نيو اب كومنت ملسخم داي تودو مسي كاب 18 بلاس كون يخل اي مثلا كان اشو ازودوم ك18 ادمي بلعل كون يخل استي اسخم للتردوكم وي ملسو زفلتكم ملسخم كومنت دكوننا نغطل نايسومن دياسبورا باتا ايش تاخذ كخايدك باتا عندك ها انت هيدا ايش مغيرين انت انت لوطي فازر ها بوبيسكا انت هيدا يا اخي ازي على الركبي نا سلام ركبينا عدي سلام حدا لامتي سلام الصبون يرو انت هيدا اتمن فراز يله سلام سرخنا يا مشا خي تخيد كنتي تيا واو دادي وات از زي ها وا شحمه او شحمكا انت سومن جبر كان صغيرين بوبيسكا
عديت موت برح قري فكا دادي موت برح قري فكا كارو باتاودي ها غوبيسكا دادي غوبيسكا دادي كون زولا كومو يودنا ناي سمون دياسبورا كاوزو بلا ايتحزلو ناي سمون دياسبوراي ناي سمون زي بوتا هبو عدل هبو ودنا باي فازر لغاح حبيت شعر شلقحني باي يبلي 600 بتشايني اني سندمهني باي كا 600 يخني اخا 400 تليل 5 قلي ولسو ها باي الحدقنا فازر حقو لتو كم مجمريا بخور اللي تقبل كاسي ጭራሽ ልጎደለ መለል ካብ አጓጣጥ بزخرو تقبل كان عند مجمريا مسجن ممسجن قال انا ناطل رباشي داس ماشي بلاي عاوز يعني يعلم ورقه اسكي تم تقاريت هذا اللاي ناتيك اي تعدم كان بعد كذا عدمكم مستقريتي ويلك تصوايك اي مسلني دغوا تاجفتلي صويلك دغوا عيدا سمولن خدحمس وا نركاري لا حزي كفسين عدم كوكس خاغريت قال كيني زارو دتنفحنا احنا نقول هذا شون كان مزغب يركب كلايك اسكلتو انت سكخفها انسنا ما تكبد سنخخ اره غود ادمي خاص غرينا حداري جن كيتبتنلي يلكالو سلازي تخكلي اصل هاي طبعا غتوكلها لا فقرين عندي امس خايد تمر على اخ انكو على خدت رخازه فورجتنا تشاينا نبرت فورجتنا تشاينا نبرت شي بام كاتانيرا اتا بسبونج نغورت تشوده كانيرا مع انكره من وشتي زلت يا فلت ابو كدي كوي حبيري خيو وغراد ندير الفوتين اتا تغراد ناي فرسي وي حبيري خيو كاتقرطت ملك عاقد شكري يا دنيرا وي اتا ملك على حرجي يو وي بقى هاي لا حرج خاص روح دامت حرك مسلو نوعو يا تمثل وي ازي كل زي مسفرت زي ازي كل ነገር سي ابي خفليت كايو ابيلا ابي خفليت كايو يا خاري خايو سمما ويجي ابني افكرش يتمبني اجتيش اصبركواچا باي ذا ويس خاز حوي قعدت لك قعد كونغراتيليشن كونغراتيليشن يكلك انا فلان تفكر معناته كازنا لما قالت وطم لا وطم ود وطم ماما وين زين صريتي صبو نا مرعى نحدار غزيه يغبر لنا امين يغبر لنا امين يغبر لكم صبو قامت عالم يغبر صبو قامت عالم يغبر لكم يغبر لهم لا انا ليتنا يخلي رخلك تقا بركت لا انا يركب ارغدفوا اندي يحلفنا ودنا كلهم ودات امين ود انا نو امين ورد كيكا ما لك مدرت يطنا طوف እንዳትخدو امنتي كاينا وعلنا ودنا قدف با يحلفنا زمرقات زي كوا يخون يدي دقنو زمرقات زي يحلفنا امين ولو بنايه ناطل انباباتايو همي تللخي كساي شتاي ناف فيورنا وانتف منقاليو اي فيوري كاسو سالات ورور في المدخل سوا مستايديو معرف كاسو طعي ነገር ጋር ዝናል የትብዮ طعي ነገር ዳር ረስቶ ዳዶር ሁሉ ኦሲት ኺስ አሃም ቪዲዮ ሰርሕ ተደለኩም በይ ኸዲላ ዳስ ዋይልኺ ታይፕ ኸሊ ትሕሊ ፊየር ተማለት ዳስ ዋላ ተወርወርኻ አቱም ደቃዴ ማለት ይረፍ ቀጋሽ ይስሙ ዳስ ዋይ ተወዱ ይዛ ከአሶ ሳጋሻ ማርያም መጻሲ ልዳስ ዋይ ስኻሙ ዋርስ ታይማለት ዩ ካሶ ዋላ ስትኹም ቪዲዮ ሰርሕ ሲ طعي ነገር ስጋ ነገር ጥስ ነገር ደረቅነሽ ጥስነሽ ላስ እላ አኹም ኢላ ተወርዩራ መጻ ማለት ዩ ብቻ ግን የጸራህ ወይ በቃ አሪፍ ጥምረት ይዚ جوزات وانشف له جوز بقى خلت حدا انا دغدر خيكي خلي معي بقى كخزت مستلخي قشام سالي بقى شقاقي خلني اخي ندي وريد خمالتي ندي طصا تطصا تعتا تراقب خلي تاريخ اليوم بقى ودي هي بسوا خزتي خدتي لا طعي نجر وسيد خا غازا تمني سالياني على فتاسوسا خير خا رستونش دراونش تسنش كتفونش غازا بقى خبيت عدد عم بابا خينكم عدد عم بابا خينكم موزعتكم تيكتوكرات مالتي لزاقول عزيا غوزيخي ناي دخي خبري اريخنا قلل عليكم بزحات سبات هابي مازرز داي زاقول عزيا قال لنا اخيراتن يا خيراتن يا غفيفاتن مالتيو تاخوينا اخرتن غفيفاتن كل سرح يا سرحتي مالتيو ناي انه خبري تاتي اللي نيرو لنا اي مش خلينا قاوي خلينا
ትክክለኛ ጽቡቅ ንዶ ሓዚላ ተሪያንያ ሰርፕራይዝ ገይራ ማቲ ኣብ ወንበር ኣስተኻኺላ እያ ናደዋይ ክብሪ ኢላ ትገልጽ ልግባእ ነይሩ እምበር ብደለዋ ሓዚልካ እዚ ክብሪ የኾነይ ናነኺ ክብሪ ክገፊፍ ክየ ነለኺ እዚ ጋጥ ወጥነት የባህልናይ ማለት እዩ ካብ መዓዝ ልመፀ ባህሊ እዚ ለለ ድነኺ ሓዚልከ እዚ ሽርጉር ተብርየ ነለኺ እዚ ኣግባብ የኾነይ ልቡዛሓት ሰባት ተሳሒትኺ ዕረፊ ኢለክለኹ ፅባሕ ንጎዶ ሞለለ ኣቦኻ ሓንጊርኺ ከይተሪእና ዕረፊ እዚ ጋጥ ወጥነት እዩ ናነ ክብሪ ተሊክ ግን ብኻሊእ መንገዲ ድሕር ካሜራ ኣርኢና ማለት እዩ ትክክል እዩ እኮ ማርያም እዚ ኣይ ባህልና ኣይፅንሕና ኣይረኣናዮ ኣዴያ ሓዚላ ኣዴታት ትሕዘላየን ኣዴታት ክንደይ ጠንካራታትና ክግለጻ ዘይኽእላ ጀጋኑ እየን ዘን ኣዴታትና ስለዚ ተሓዘልቲ ኣዴታት የብልናን እዚ ይገልጽን ተስማዕሚኒ ሓሳብካ ዝወድኖ እዚ ከረናው እንደቁኖ ናብቲ ዝቕፅል መደበይ ከወስደኩም አንድ ሀሳብ ነበር ለኢትዮጵያ ቲክቶከሮች ውጭ ሀገር ያላችሁ ውስጥ ሀገር ያላችሁ አንድ ቻሌንጅ ልስጣችሁ ለዚህ ሊሄኖክ ማለት ነው ፈራጅ ታመት ያህል ባንድ ፊልም ከሱ በታች ደግሞ ብዙ የሚሰሩ ሰዎች አሉ ለሰራ ለአንድ መቶ ቻሌንጅ ለአንድ መቶ ብር ቻሌንጅ አድርጋችሁ አካውንቱ ይዛችሁ አንድ ቤት ላይ ቁጭ ብላችሁ ለሁለት ለሶስት ሰዓት አታወጡበት ሞራል እችን እስቲ ያርጉ በቃ የኢትዮጵያ ቲክቶከሮች በውጭና በውስጥ ያላችሁ አንድ ቀን ተሰብስባችሁ አንድ ጌስት ላይ ተሰብስባችሁ ማለት ነው የእሱ አካውንት አምታችሁ የመቶ ብር ቻሌንጅ ሁለት ሰዓት ሶስት ሰዓት ብቻ ቪዲዮ የሰራው ቴንኪዩ ብሎ ሲያመሰግናቸው እግዚአብሔር እምባዬን እንደዚህ አይነት ከእሱ ጋር የሚሰሩ ምስጋና ሲሰጥ ደግሞ የሚሰሩ ልጁ የስራ ሰው ብቻ ነው ሌላ ላይ እኔ በጣም ሞዶ የሱ ፊልም ለፈረጃ ለወሰነ ልጅ አንድ አዲስ አበባ እኛ ጋር ብቻ የተደረሰ ችግር ተወርቻ እንዳለ በቃ የደስታ ፍቅር سؤال حسابي نسرح سن مبرت عسي بتعم داس زبلن كدقف زغبون نغري اي مسلكم دكو نستي ازو غداي زون همي مسلكم نسوم حسابكم ኮመንት እንዳመጥኩም እና እዚህ ካብራናው ናፍቲ ዘቅጽል መደበይ ኮስደኩም ይህ ሰው ስንቶቻችሁ ናችሁ የምታውቁት ሙሴ ሰለሞን ተብሎ ይጠራል ሁለት ቲክቶክ አዋርድ ያሸነፈ ጀግና the first time was so nice I had to do it twice በማለት የሚታወቀው ወንድማችን እንግዲህ አሁን አዲስ አናውንስመንት ይዤለት መጥቻለሁ እንደምታውቁት ሙሴ ሰለሞን በዚህ አመት በጣም ትልቅ ፈተና አሳልፏል ስንት ቲክቶክ አካውንት ተደልቶበታል እንደውም ከ1 ሚሊዮን ፎሎወር በላይ የነበረው አካውንቱ ባን ሆኖበት እውነቴን ነው የምላችሁ በጣም ትልቅ ተስፋ መቁረጥ ላይ ነበረ አሁን ደግሞ ተመልሶ ተነስቶ ወደ 200,000 የሚሆን ፎሎወር ያለው አካውንት ገንብቶ ይገኛል ማለት ነው እንደምታውቁት ደግሞ ዲላን ፔጅ ከ5 ቀን በኋላ ወደ ኢትዮጵያ ይመጣል 5 ወይ 6 ቀን በኋላ ወደ ኢትዮጵያ ይመጣል ሙሴ ሰለሞንና ብሩክ ኒውስ ደግሞ በጣም ሻይን እንዲያረጉ ከምፈልጋቸው ሁለት ሰዎች ዋነኛ ናቸው እውነቴን ነው የምላችሁ በኢንተርናሽናል ደረጃ ማለት ነው ለዛም ነው ዲላን ፔጅ ከመምጣቱ በፊት ሙሴ ሰለሞንን 1 ሚሊዮን ፎሎወር አስገብተን ዲላን ፔጅን መጠበቅ ያለብን ምክንያቱም ሙሴ ሰለሞንና ብሩክ ኒውስ ዲላን ፔጅ በአካል አግኝተው በደም ከሱ ጋር ስለሚግባቡ ይህ ደግሞ ለነሱ ትልቅ የሆነ ኢንተርናሽናል እይታ ያመጣላቸዋልና ሙሴ ሰለሞን 1 ሚሊዮን ፎሎወር ቻሌንጅ አስጀምረን ዲላን ፔጅ ከመምጣቱ በፊት 1 ሚሊዮን አስገብተን ኢንተርናሽናል ማድረግ አለብን ሁላችንም እናግዘው ወንድሞቼ እህቶቼ እወዳችኋለሁ መተጋገዝ ባህላችን ይሁን ቻው ያው ቤተሰብ ከም ተሰማህሙ ይመስልኝ ያዱና እዚ ቀራናው ናፍትናይ መወዳታ መደበይ ኮስደኩም ሰጉን ዶክተር አዊሉ ሙዙለኒ ሕጽር ዘለ መደብኒ ክጋብዘኩም እኔና ወዳጄ ፕሬዝዳንት ኢማኑኤል ማክሮን ኢትዮጵያ በሰላማዊ መንገድ የቀይ ባህር አክሰስ የማድረግ ፍላጎቷን በዝርዝር ተወያይተናል ከዚህ ቀደም በተደጋጋሚ እንዳነሳ ነው 130 ሚሊዮን ህዝብ ያላት ሀገር ኢኮኖሚያ በፍጥነት እያደገ ያለች ሀገር ተጨማሪ አክሰስ የሚያስፈልጋት ሀገር በዓለም ህግ በሰላማዊ መንገድ በዲፕሎማሲያዊ መንገድ እንደ ፈረንሳይ ያሉ ወዳጅ ሀገራት ተጠቅመን የምናገኝበት መንገድ ላይ የእሳቸው ጠንካራ ድጋፍ እንዳይለየን የቀረበላቸውን ጥያቄ እሳቸው በአክብሮት ተቀብለዋል ለዚህም ከፍተኛ ምስጋና ያለን ሲሆን መላው ኢትዮጵያ ህዝብ እና መንግስት ከፈረንሳይና ከፕሬዝዳንት ኢማኑኤል ማክሮን በዚህ ረገድ
የሚጨበጥ ውጤት የሚጠብቅ መሆኑን ከወዲሁ ልገልጽ እፈልጋለሁ። ያው ቤተሰብኩም ተሰማሁም ይመስልና ዶክተራዊ ንግግር እዚ ይመስል እዚ ካራና እንደኮነ ኢሎም ወደና እዚኦም መስል ነይሮም በኻሊ ቪዲዮስ ካዝረኸኩም ብጣዕሚ ዝፈተወኩም ደሓን ኩኑለይ شر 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 أسي شر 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 لايك شر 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 أسي شر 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 لايك شر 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 أسي شر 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 لايك شر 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 أسي شر شر